مار اجلوم لكم مار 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 چل چل جا او کسٹمر آئے بیٹھے جلدی مان جلدی مان اچھا وینا ہر ویلے موبائل لے لگا کھڑا ہونا جلدی مان دیکھو اس کو پوچھ کیا مار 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 لوم بوڑ سب بڑا پہ اچھا تین کیا کھا میرے کو لباچ بیسی مار مار ساری ہوتا تو پروگرام ہی کونی کھا مڑ گا آیا ہے چکس کھان بیٹھ رہے ہو چول کھونی آیا چل جلدی مانی بار تو سکول پوچھ کیا چل اچھا جی وینا مار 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 پتھر دے پیچھے چھپتے ہیں چلو بھائی صاحب نچڑ سائیں نچڑ سائیں ایم آر نبی ایم ڈبل یو نال بھائی صاحب نویس لگا سمجھ کے تے ہلکے چکی دی پی آئیں گھٹکا خور نویس ہیں ہلو بھائی صاحب مار مار نویس ہیں بھائی صاحب کیا ہے پریڈ گن کہا ہاں کہ ودی مار مار اچھا گھڑی تے چڑھا ودا ہے مار مار اے سٹا مس پٹرول تے لگے چھاوڑو بھا ہون تو مرسے کوئی گھینا کوئی گھینا ساجی ہو تو پب جی مصروف ہے وہ آتا ہے کوئی گھن آو انہوں نے کھامر دا ہوشی کون ہے اچھا جی چال تو ہی کام کار تو گھن خالی پلیٹ اے خالی گھن وان وان کیوں سے نہ رکھ دے اے خالی کیوں تو گھن تا وان یہاں سوال ایک تبوں کرے میں میڈ سٹین تا میرا گھر رہے پتر کے دے بل مل سی مار سکتا یہ تھے مار سکتا ہاں مار گیا نا دیکھ گھنٹور گھنٹور اچھا گڈی تے پیچھے کرے نہ ودا ہے نہ چھڑے سا کنے بچے میرے سپرے کولو پپو بھائی مار چھڑے سا اج نہ چھڑیندا بھجا بھجا کے مرے سا تے کو اج وانی اس کول پلیٹ جان تے بریانی دے پیسے گھنا 100 روپے گھن کے جلدی وان انوں سے بریانی تے رتی کون سی یار میں تے کجے شانے پہ گھن کے جلدی وان مار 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 بگی تے دڑا دڑا کے مارے بھائی جان بھجا بھجا کے مارے بیل لے ہو بیل کیری شاید ہے بیل بریانی تا میں بریانی بھی کھا دی کتنا 100 روپے بھائی جان گن تے منگ منگ دفع ہو جا لیکن اسے ہی پیسے دیر سا نا بل او پب جی دا دیوانہ ہے اس نو کہیں شے دا بھی پتہ کوئی نہیں اس نو دنیا داری دا کسی چیز دا بھی پتہ کوئی نہیں اس نو کہیں شے دا ہی ہوش کوئی نہیں بھاویں اس کول تو انگوٹھے ہی لوا گئے اس نو کسی چیز دا بھی پتہ کوئی نہیں دھوکے نال مرے نے گٹا خور پوری جیب وچ سپ بنے رہندے مار تھٹا نے بریانی کنے آئی ٹھیک ہے ہاں بریانی کنے آئی دا اے گیم ہار کے ہاں دے تو تکیاں دا کے